Салом ба тамошобинони имшаб лайв. Номи ман Муборис. Megamovie.tj – это абсолютно новый лицензионный видеопортал, на котором вас ждут лучшие сериалы и фильмы в хорошем качестве. И главное, трафик бесплатный. Для подключения набери звездочка 4001 решетка и смотри фильмы без ограничений. Мегафон Таджикистан. Кино начинается с тебя. имрӯз дар мемонем мо нафаре ки ҳамагон мешиносанд. Муин Ғафуров. Салому алейкум. Муин табатон чӣ гуна аст? بهترین. ман мехоҳам ки сараввал шуморо табрик кунам, зеро ки як муддати муайян мешавад ки шумо оиладор шудед. мо шуморо табрик мекунем, барои шумо хушбахтӣ хоҳон ҳастем. аз ӯ ромад камака. чӣ гуна аст як раванди наве ки дар зиндагии шумо оғоз шудааст, ҳаёти мустақилона, ҳаёти оилавӣ? خیلی خوب است که با طرفی که خودت که با در خانه عذاب میکشیدی ببینم ما که سپارسمن لباسای مشقیم چیزا ما مجمع میکردم واسه دیل پر که میرم تیار میگیرم اوقات ما چیزام تیاره هم این چیزا وجه ما دست کشیدم وجه خانه ده هست. فقط شما aynı zaman فکری مشق باز هم مشق. برای من میگفتید که aynı zaman ба кадом мориба омодагӣ дида истодаед? Уман рӯзи шумо имрӯзҳо чӣ гуна гузашта истодааст? То ҷое ки ман медонам тамринҳои шумо имрӯз дар Тоҷикистон гузашта истодааст. تو ماه سپتامبر ما باید در تاجیکستان تمرین کنم. یک تاریخ نباید از دست ندیم. آینده ماه سپتامبر من میرم دستبر در اونجا یکون تراوما نگیرم. ماه اکتبر باید ممکن که خیلی آدما دونن. خوش. با نفری خیلی باخوات است. کی است این نفر؟ شاید بعضی نفرها نمیدونن. بروسی خیگم در ارگانیزاسیون خوش. UFC برآمد میکنه. UFC. خوش. این سیم نمره بود. اوستا با فکر مغلوب شد تا دهم نمره آمد. در وقتی دهم نمره شدن است اوجه ویسی 57 کیلو رو از بین گرفتن. این 61 کیلو آمد اوجه در وان اف سی برآمد کردن در ارگانیزاسیونی که ما چمپیونشیپ. بله. در اینجا ما اشتراک کردم در اینجا برآمد میکنه. این رو یگان کس قبول نکرد با این موریبه نکرد. دیدن که من ارگانیزاسیون اوجه رفته استم با او ارگانیزاسیون یو اف سی ما رو مجبور کردن که با هم برآمد نکنی. یعنی که رقیب شما بنیاد پرقوت است. یکی نه. با دیدن مردم ها نه که ما باید تغییر بینیم. با دیدن مردم ها ولی شما فکر دارید که اون نفر رو مغلوب میکنید؟ انشاءالله. این خطر دیدیم باید نشان دهیم. نور انتظار میشه. من فکر میکنم که این محاربه تقدیرساز است تا یک اندازه در زندگی شما. برای همین هم میتواند که بسیار چیز از مخصوصا ان همین محاربه وابستگی داشته باشه. وان چمپیونشیپ این تشکیلاتی است که شما طول یک چند سال شد با این تشکیلات علاقه همکاری دارید. چگونه با این تشکیلات عموما شما شامل شدید؟ وقتی پیش ما تمرین میکردم در ارگانیزاسیون هر جا برآمد میکردم. خوش. یک منیجر که پیدا شد با طریق اینترنتی فیسبوک ما گپ زدیم و وای گفت که من میخوام تو دستگیری کنم در اون ارگانیزاسیون برآمد کنی. وقت ما در خودم برج کلان دارم تقویم احتم خاکیروف و همچون پدر همچون اکا و هم چیزای ما را نگاه میکنم. من گفتم با امروی یکم صحبت میکنم با شما صحبت کردم. 2014 یا که 15 ختم نکردم یا که 13 آخرش بود اما خیلی اونجا ما کانترکت با ارگانیزاسیون وان اف سی بسته. یعنی که همین طور شما شامل شدید با وان اف سی. شنیدم که وان چمپیونشیپ از همه گنرال کلان برای محاربه شما داده است. این هم باشد $8,000 است برای یک محاربه. این کدام محاربه بود که چون گنرال کلان گرفته بودید؟ این گنرال چه گم این اکید بین ما و بین همون چیز میشه. ما کانترکت دیم. برادر ما زور نور محمد میگیره در اینترنت میپرده اینا با هم دیدین و هر یک بوی ما همه قمه شود. یعنی که تقریبا هر یک محاربه شما این $8,000 است. تا برای اشتراک کردن هم 4,000 میتن. برای غالب برآمدن با 4,000 دیگه. 4,000 دیگه بونوس بود. فهمم. اما از لحاظ دیگر نگاه کنیم این معلوماتی است که مخفی است باید که بگویید نبره.
وقتی که مثلا برادر شما اینجوری معلومات رو پهن کردن شما با اون نفر چی گفتید؟ هیچی ما او را یگان شیفتن برای که هر یک چیزی ما در راست خود ممکن که خیلی بارو نه زبور میریم چیز میریم میره هر یک اسپارتسمن میدونه که در ویتامین در از دولت بیرون بارمدن مشق قریب همه خمه شود راست خود همون برادرانی که هستن که همون راست خودای ما رو با کلام میگیرن برای ما هیچ نمیگه. سال 2017 در شهر دوشنبه مسابقه محاربه‌های تنبتن ACB برگزار گشته بود. در یادتون است؟ بله. پیش از مسابقه در چاره‌بینی وزنکشی و روبروکنی یعنی که فیس تو فیس که میگید شما حریفتون به ناآدمیه با طرف شما بسیار ناحرمتانه مناسبت کرده بود یعنی که احترامی دیده میشد. بعدا در وقت محاربه شما بر او غالب برآمدید. اگر زیاد با محاربه‌های جهانی نظر کنیم چنین حالت‌ها زیاد میشوند. عموما چرا ورزشگران این گونه مناسبت میکنند پیش از محاربه‌ها و خصوصا در وقت وزنکشی یا اینکه فیس تو فیس؟ После команды «Стоп» не работаем, все по правилам. آوازی که گفتم با یک خیلیش ممکن پیار میکنه که یک خیلیش شو میکنه وجود نشو میتیه که یک خیلیش ممکن که با میترسونه با فکر خودش که آخه ایران تاجیکستان دکی شد دولت خود مشیر چه ما خود تاجیکا میمون دوستیم میمونا حرمت میکنیم ایروی اول ما نتونستیم که طرف اول دست بردارم یا اگه کار کنم جدت کردم و روزی باید خواستم که نشان تیم. من در محاربه هایی که شما در اول میکردید و شما رو تو یگانزا مشهور کرده بودن میدیدم که شما وقتی که غالب میبرآمدید میدویدید با بالای اکتاگون میبرآمدید هر گونه هنرها و دیگر ولی تو رفت عملیات میدیدم که این گونه حرکت ها و تو یگانزا حرکت های واهمناک کم شده ایستادن. چه فهمونم این چیز رو این اول که ما این اولش چیز میکردیم و خیلی آدم ها نمیفهمیدن خیال میکردن که ما مانندی تکبری میکردیم مانندی یگان ناحرمتی میکردیم و در اون چیز نیست. ما اون کار میکردیم که در دیگر ارگانیزاسیا بینن که ما شو میکنیم چیز میکنیم ما را قبول کنن. یعنی که این عاملا وابستگی دارد برای اینکه تو رو با این تشکیلات دیگر دعوت کنند و همراهی تو شرطنامه بندند. بله بعد از بوی ما با سپر ممکن که یک جا شینیم صحبت کنیم لیکن وقتی که در اونجا هستیم ما باید یگان نغمه باید نشان تیم. شما اعضای تشکیلات وان چمپیونشیپ هستید شرطنامه دارید چگونه در تشکیلات ACB هم برآمد کردید این چگونه است چون این حالت عموما چگونه میشد عموما و فکر میکنم که برای تماشابینان شخصا برای من هم شوق آور است وقتی تو در دیگر تشکیلات اعضا هستی شرطنامه داری وقتی که تشکیلات دیگر هم وای میکند اشتراک میکنی چگونه میشود این روند؟ وقتی که در ونیسیما بارآمد میکردم در تاجیکستان ACB شد یکم ACB بود ممکنه که دیومش بود ما را گفتن که بارآمد نکنی ما نتونستیم که اتکاس کنیم وقتی ممکنه بود که ما در ارگانیزاسیون ونیفسی اونجا کانترکت داشتم ممکن نبود بله ممکن نبود ما اومدم اینجا بارآمد کردم کانترکت ما را محکم کردم ما با ونیفسی با ایسر کانترکت کردم برای این روزا همون چیزا سبب شده سنو مدت کانتر وای کردن مشکلی دادن برای دیگر ارگانیزاسیا گذاشتن. فهمم. شما بغیر از مسابقه ها یعنی که محاربه های تنبتن همچنین در مسابقه های سامبوی محاربوی پانکراتیون و جودو اشتراک کرده جایهای اول رو اشغال نمودید. برای ورزشگری محاربه های تنبتن ممکن است در مسابقه های دیگر نمودی ورزش نیست اشتراک کردن. اگر شما خودت میتونید که در سامبوی محاربوی عین زمان اشتراک کنید. بله سامبوی محاربوی ده میتونم اشتراک کنم نمودی زودو ده یا که اینا طرز ازود ای چیزو اشتراک کنم سبب نیست که ما جا میگیرم ممکن است که ما جا گیرم ده همگان میدونن این معلومات رو فکر میکنم که این معلومات و خبری است که وقتی که ما دیدیم که حتی شما مثلا مراسم کردید مراسم امضا کنی شرطنامه با UFC در همه جا نوشتن یکمین تاجیکی که با UFC شرطنامه بست این موین غفورов یک بار معلوم میشد که تا حال این شرطنامه شما تو یک اندازه رسمی هم باشد ولی عملیگردی آن
ками хусусияти ғайрирасмӣ дорад, зеро ки шумо ӯҳдадориҳои худро дар пеши ташкилоти One Championship ба пуррагӣ иҷро накардаед. Яъне ки шумо шартномаи худро имзое ки шартномаро кардед, ин кори шумо ғайриқонунӣ аст. нефси қатъи ин охирон бое ки ман октябр гузаронда будам, 1 сол мегузарад аз байн, мада бои охирон надода буданд. Ман уже фикр кардам ки дар моҳи август контракти ман буд мешава. Дар август не ки ман пешакӣ бо организатсияи UFC мо контракт кардем, бо агар ки дида буданд да файт кардои UFC худаш да бои буромада буд, бо бале ҳамагон дида Эмаддин буромада буд ки ман бояд моҳи октябр баромад мекардам. Дар Санкт-Петербург буд. Бале. рӯе ки уже ванефси дид ки файт карти аниқ буромад ки ман баромад мекунам, бо суд UFC-ро гуфт ки иҷозат надод ки баромад кунам. Гуфт ин одаи мо аст. Дар қоғазо нависта буд ки агар ки ҳамаи баромад шава, мо иро ба суд мекашем, дар ҳар як рақибае ки чӣ дан гонорар додаган бо ҷавобгарӣ мешава. яъне ки дар ин ҳолат чӣ гуна мешуд, агар вақте ки шумо ҳунарнамоӣ мекардед шуморо ба суд медоданд, ҷавобгариаш чӣ гуна аст? Ягон миқдор маблағ пардохт мекардед, яъне ки ба ҳамчун ҷарима? мумкин ки ҳам ҷарима месупордем, бо аз намуди ҳамин спорт як чанд сол дига маҳрум мешудем, уже наметонистем дар ягон организатсияи калон баромад карда. Вақте ки бо UFC шартнома бастед, шумо намедонистед ки шартномаи шумо бо One Championship ба итмом расидааст ё ин ки не? медонистеду фикр кардед ки хай мебандем ягон чӣ мешуда? мо ранги ҳамин ACB баромад кардем, ҳам хеле фикр кардем. Мо гуфтем ACB баромад кардед, ҳеҷ чиз нагуфтанд? Не, ҳеҷ нагуфта буданд, лекин ёро ҳамаша охирда омадан гуфтанд. як бор мумкин аст, вақте ки ду бор шуд баъдан бад мешавад. Уҷа ҳамаша гуфтанд ёро. Фаҳмо. Оиди шартномаи шумо бо ширкати бузурги муҳорибаҳои тан ба тан UFC камтар барои мо маълумот медодад ки таърихи бастани шартнома чӣ гуна аст, чӣ гуна ин ташкилот бо шумо ба тамос баромаданд ва шартномаи шумо аз чанд муҳориба иборат аст ва чанд доллар, чанд ҳазор доллар гонорар дорад умуман ин муҳорибаҳои шумо, масалан ҳадди аққал? Чӣ шартнома дар байни ёки 2 сол ёки дар байни 4 сол кардагем. На чанд моҳ гузашт, уже баромад надорам. Шартнома вале ман нашудааст. Агар ки бо ма дар ин соперники охирон хеле зур баромад кунам, бо даст боло шавам, мумкин ки шартнома айсар бо ба гонорари болотар кунам. Медонем ки UFC беинат хуб машҳур шудан мумкин аст ва пеш аз ҳама UFC пули хуб дорад, дуруст? Бале. чӣ қадар гонорар аст барои як муҳориба дар UFC? якум бое ки намери баромад мекунӣ, мумкин 10 плюс 10 боша. яъне ки чӣ гуфтани аст? $10,000 барои иштирок, $10,000 дигар барои ғолиб баромадан. агар ки бо бои хушу нишонтӣ, $50,000 дигар бонус. яъне ки ин аз он ташкилоте ки шумо айни замон бо шартнома доред хубтар аст? Бале. қариб ки? хеле хубтар аст. як баробар зиёдтар? хеле ҳа? яъне ки боз метавонад ки бо мурури замон зиёдтар шудан гирад. Бале. аввалан овозаҳо буданд ки аввалин муҳорибаи шумо дар ширкати UFC бояд дар шаҳри Санкт-Петербург баргузор гардад. Баъдан менавистанд ки моҳи сентябр дар шаҳри Абу-Даби. Вақте ки он ҷо Ҳабиб Нурмагомедов бо Дастин Порье муҳориба доранд, шумо низ бояд муҳориба кунед. Аммо баъдан шумо ҳама ин овозаҳоро рад кардед ва гуфтед ки муҳорибаи ман ба ин наздикӣ намешавад. Бисёри нафарон воқеан ҳам ғамгин буданд. ин чиза ки кема аҳтам хо гирифт бо Зуҳур Нурмамадов ям ҳамчун аҳкам аст. мешинем мо я сарҷам мешавем, гап мезанем. мо ва нефси давоми охирон бор иштирок кардагимон уже ба фикри ҳамаи мо уже маҳкам шуд, контракт уже вуҷуд шуд. ки рӯзе ки омад мо уже контракт кардем, барои ки мо дар хела бой надода буданд дар нефси. мо ждат кардем, муддати 1 сол ждат кардем ва гуфтем ки моро ё боид тутилни боиден ё ки ягон бои состем ба гонорари баландтар уже. ё ки ҳамахеш намондан бой намондан, соперникое ки бой додан дама ё ки мара бобаридан, ҳамаи бояд ду бои додан ва баромад кардан, ки мара бой надодан муддати 1 сол. сабаб дар чӣ?
نمیدونم برای ما خواستم که فهمم نگفتم با گرفتم گفتم ما ягон باشو مثلا مکتوبی رسمی میکنی که در اونجا جواب ندادن نه جواب دادن چی نوشتن؟ گفتن که کاش کم چه گفتم صبر уже با معناش که کم تا طاقت کو و ایسم یک سال گذشت уже مدت یک سال ما یگان جا بارآمد نکردم ما باید بارآمد نکردم یگان اشتده که جنگ خود رو گم نکنم یک بارآمد خود رو گم نکنم با ارگانیزاسیون UFC خود رو روزیش نو کنترکت کردیم اوایل گرفتن در بین ما уже باید دادن یعنی حرکت کردن که تو اکانز برای شما خلال رسونن با ماهی که این آگوست نه ماه باید بود میشد کنترکت ما بود میشد 31 آگوست ما را در خیتای گفتن UFC یکم بار ابودابی گفته بودن با 7 نوامبر مسکو در این سه جو ما بعد یک جوده بارآمد میکردم ماه آگوست اگر کنترکت محکم شد این 14 16 آگوست با همین سپرنیک ما را باید دادن در مدت یک ماه ما گفتم تیار نیستم برای که ما خیلی وزن بینه یک ما باید ویس ما فرورم با مشق شروع کنم که رقیب ما با قوت است ما باید یک جنگ ساز نشون تیم اخرام بوی ما با دست بالا برامو و خوبتر میشه Megamovie.tj – это абсолютно новый лицензионный видеопортал, на котором вас ждут лучшие сериалы и фильмы в хорошем качестве. И главное, трафик бесплатный. Для подключения набери звездочка 4001 решетка и смотри фильмы без ограничений. Мегафон Таджикистан. Кино начинается с тебя. Салим Муидинов, яке аз варзишгарони шинохтаи тоҷик дар муҳорибаҳои танбатан якчанд маротиба спарринг партнёр бо Ҳабиб Нурмагомедов буд. Шумо инро медонед ба фикрама. ба наздикӣ ӯ дар яке аз мусоҳибаҳояш мегӯяд ки ширкати UFC аз худи Ҳабиб аввалан пурсон мешаванд ки кадом варзишгарро аз давлатҳои иттиҳоди давлатҳои мустақил ба ширкати UFC даъват кунанд ва танҳо бо розигии ӯ ин варзишгар бо UFC шартнома мебандад. Ин гапҳо рост аст ё ин ки не? ин гапҳо ҳамаш хеле мумкин ки вай одамое ки аз Россия ҳастанд ва ё гӯя барои ки Ҳабиб Нурмагомедов агар намедонам то ҳамин Макгрегора бирданаш худаш ҳама хеле вай дошт менеҷер дошт фақат менеҷер будан вай дам президенти организасияи UFC гап мезад Ҳабиб худаш кора намекард барои ки вай машак на бо ӯ гап зана намешавад яъне ки ин гапҳо то яканзор роста ҳозир шанадам дехали Тоҷикистон Ҳабиб вибр карда наметавонад. Шумо ошно ҳастед бо Ҳабиб? Бо дар Ҳабиб онҷо вохӯрдаед? вохӯрдаем дубор неким ошноед. дар яке аз мусоҳибаҳотон шумо гуфта будед ки аз соли 2013 мехоҳед ба муқобили Ҳабиб Нурмагомедов муҳориба кунед. Буд чунин мушавад, дуруст? Оли вақтш меба. аз сабабе ки он замон ӯ бо ширкати UFC шартнома баст ба шумо шанс набуд барои муҳориба. Акнун шумо низ дар ширкати UFC шомил ҳастед, шанси шумо наздиктар шудааст. ҳоло ҳам мехоҳед бар муқобили Ҳабиб Нурмагомедов муҳориба кунед? Ака ҳама ин чизоро вақт соат нишон медиҳад. Ма то ҳозир хеле желание ҳаст ки баромад кунам бо Ҳабиб. Бале. ва боварӣ доред ки Ҳабибро мағлуб мекунед? Ака уже бо ма худам да боварӣ дорум ака барои баромад кардан ки мағлуб кардан ва ин чиза фақат Аллоҳ ришад мекунад ки даст боло мешавад ки даст паён мешавад. фаҳмо. Ман шунидам ки дар вақти муҳорибаи Конор Макгрегор ва Ҳабиб Нурмагомедов шумо ба Конор мухлисӣ мекардед. چه گم اگر که از که ما گفتگویی که ما گفتیم ممکن که یک چند آدم میگن ما برادر مسلمان است ما باید مسلمان رو پادشاه کنیم خوش ایری و دینمون گپ میزنن خب ما خیلی میگم ما بعد در نماز میخونم چیز میگم میگفتم الله حب قوتی برا بویا مگریگ برا نکی میخوای روحی خدم میگفتم که باید درونکی میگفتم حبیب برا روحی میگفتم مگریگ زنشه حبیب نورمگامدوف ممکن بسیار توجیکان نبودیده باشند. ما در 2013 یکم بار در چمپیونات میر دیده بودیم شو یا تازه هم برام گفتم که وقتی چمپیون نبود گفتم بیا صورت گیریم گفتم که ممکن تو آینده چمپیون شوی. ما همه فکر کردم اما اقسام دارید بله نه همه خیلی گفتم حبیب نفرماد صورت نگرفت خطی ما نگرفت نه
و او وقت من 16 ساله بودم چمپیونات میرداد خیلی یاشم از همونجا وجه دل شکسته شدم خواستم که دیگه گفتم حبیب یک قطعی کدام داغستانی مسابقه برآمد نکردم گفتم که یودا باید بوینتی در چه چشمتون حبیب میشد یعنی که ارزوی کلان شما این حبیب نورمگомедов رو مغلوب کردن است اگر که غلطه ممکن که یا که ما باید بهشم یکم جور شکنه ایرین برورن ما که خیلی زدوات زنه تا مردانه باید برآمد کنیم با حبیب بله ما انتظار میشیم این مبارزه رو زیرا که یک قدم دیگر مانده است تا UFC من فکر میکنم که شاید در سالهای نزدیک این چیز عملی شود شما زیادتر برای تیاری با مبارزه ها با مربیان احتم خاکیرов اعظم خاکیرов و زوربек نورمحمدов مشق میکنید آینده وقتی که در UFC مبارزه هایتون آغاز میگردد با همین مربیان مشق میکنید یا اینکه با مربیانی که در خارج هستند Tony Taru gave an outstanding account of himself tonight in the one championship cage, but Gafurov just too powerful, too relentless, too tenacious with the ground and pound for the finish. A combat sambo world champion now looks at همین مربی هست با حاتم خاکیرov برادر کلانشون همه وقت در ترکستان با همین مربی مشق کنیم وقتی از دولت بیرون شدیم با همون زلی که رفتیم مربی همون زال خطی مشق کنیم یعنی که در آنجا علاقه مربیان دیگر نفران هستند. سال 2015 در فدراسیای روسیه پس از مبارزه‌تان مقابل عبداللهیف магомед در یادداری مبارزه را در داخل اکتاگون از جانب دو طرف کشمکشی شده بود. با کدام سبب آغاز شد این حادثه و من چی شده است برای ما کمتر این چیز را آشکارا صحبت میکردید؟ ما وقتی که از بور که تایلند اومدم باید در ویسی 68 کیلو ما برآمد میکردم اومدم 69 کیلو بودم چند کیلو بودم با اومدم آقای داغستانی است магомед عبداللهی داغستانی است اومدم وقتی که وقتی وسکشی بعد وسکشی فیز میشه ما بار اومدم بالای ترازو 1 کیلو ما وزن بودم 69 کیلو بودم و اومد طرف استاد ما گفت که کارچه همه سب پنیک ماده که فهمونم با استاد گفت ویس شگانیت نکنه گفت چند کیلو باشه ما قطعی برآمد نکنم رفت اونجا پریزنواد نکرد همین چی سبب شد؟ بله فهم زیادتر در مسابقه ها پیش از با اکتاگون برآمدن شما با موسیقی البروز جان میرزویف برادیاگا برآمد درسته چرا ما از همین موسیقی همین موسیقی تاجیکی نیست؟ is only 19 years old but already has این موسیقی ما گفتم که ما دوست این موسیقی برادر من احتم خاکیرov فقط بیراد میکنه که همه برای شما شخصا فقط راستش بگید پسند است این موسیقی نه ما در مدت برآمد این موسیقی واقعا گوش نمیکنم این پسند هم نیست برای شما این اول وقتی که هنر نمیکرد موسیقی میتواند که واسه شود یا اینکه نه بله میتواند چگونه کدام موسیقی رو میمونید این اول نه حوزی نمیدونم برای که یه خیلی گویا خیلی موسیقی هست که جاز داره چیز داره که کمک خونی آدم در گردش میداره که خیلی هوشیار شوی آدم خوابش چون برای یگان موسیقی یافتن در کاری که کمک موسیقی تاجیکی مونید این اول موسیقی نمیشه موسیقی آشناور فقط موسیقی تاجیکی من فکر نمیکنم که فقط آشناور است هست موسیقی خوب موسیقی چخیلی فقط برای لوبوف برای نغز بینی ایشی شکیدت نکنه ایشی در شرای خنون اروی هوا در یکی از مصاحبه هایتون شما گفته بودید که اگر ورزشگر نمیشدید کسب هنرمندی رو انتخاب میکردید در کدام فیلم و در نقش کی خود رو دیدن میخواهید آینده از یگان فیلم پیشنهاد شاید راضی میشید در فیلم نقش بازی کردن وقتی که هنرمند شدم بسیارتر میخوام که در همه فیلم ها در جایی
کمتر جنگ بایویکی سنایپری همین چیز در اشتراک کنیم. یعنی که فیلم هایی که پیوستگی دارند با ژانری اکشن اما شما بسیار در یک سن سال جوان با محاربه ها پیوست شده بودید زیرا در حقیقت هم جوان بودید وقتی اولین محاربه ها حریفانتون از شما یک چند سال کلان و تجربه بزرگ داشتند چگونه بود آن زمان برای شما مقابل آنها برآمدن با اکتاگون یک نفری که به نهایت جوان است و نفرانی بودند که در اینجا آنها تجربه زیاد داشتند اگه چه مشق میکردیم ما فقط یک فکر خطی برآمد میکنم ما فکر میکنم که وقتی ما برآمد کردم یکم فکر که باید پرچم دولت بالا شود ما همه وقت همین توجیکو یکم نمبر باشیم هم ما توجیکو همه وقت بالا باشیم ده ای دولت دیگه ما توجیکو کمتر بالا باشیم برای که چه میگن همون پیشینه های ما استوریا گویم همون استوریا ما بقوت ای چند دولت های همین وزیرایی که وای ناموش را میگیرن ای ما بقوت تریم برای یکم همین فکر میکنیم که ما توجیکو بقوت ما باید زوریم باید نشان تیم زوریمونه که چی خمیتیم و دیومش فکر میکنم که اگر که ما وای مغلوب نکنیم وای ما را میزنه وای راجع میزنه ممکن ما معیب شم برای ما یک خیلی برآمد کنیم که سوز اوجا برام اومیدجان یوسفزاد هست چونین بلاگر و او با شما با قولی که میگویند که بین نفران ویزف میپرده یعنی که شما رو با محاربه دعوت میکند و طلب میکند که مقابل او محاربه کنید راضی میشید با این ویزف گویم بلاگر بله با شما هستیم امیدجان یوسفزاد در شبکه صدای امید. تماشابینان عزیز امروز ما ویزف میپرتویم با موین غفوروف یعنی که باعث تاجیک ویزف میپرتویم موین برادر ویزف ما را همچون برادر قبول بکن نه وای اوجه زور اوجه خودش گو وای زوره اوجه بلاگره وای چه که بلاگر زور شده نمیتونه چی نه زور شده میتونه اوجه وای همون رفتی کارش شما تا وای که زوره اوجه مونا میتونیم با وای برآمد کنیم یعنی نه وقتی که مثلا فکر میکنم که بسیار هم میشد که شما در تالارهای ورزشی تمرین نکنید در تاجیکستان میشن چون حالتهای شده است که مثلا یگان نفر دیگر که در اینجا هست با خود باوریش کلان است میگه که بیا یا موین یگان وای کنیم بیا که یا زوری هم میکنند یگان حالت میشد چون نه خیلی میشه و بگیم که خیلی برادرم چیم که با ما برآمد کردن را با از دورت بیرون یگان کسی که قد برآمد که و بهترینه ما را برای یگان اورو نمیگیره دیگه کسی برای ممکنه اورو گیره یعنی شما حرکت میکنید که خواهشی آنها رو رد کنید بله با نزدیکی یکی از با باکسور مجزن شناخته فدراسیون روسیه ماکسیم داداشف پس از محاربه از سبب ضربه های وزنی حریفش در سن 28 سالگیش وفات کرد این خبر در همه سامانه ها و رسانه ها پر شده است سوی ورزش شما نیز خطرناکترین به حساب می رود یگان مرتبه فکر کردید که از این نمود ورزش دور شوید ما چون فکر آمده نه خیلی نشد که برای که وفات کنیم چیز نمی خیلی فکر نکردیم که از روی همی او ورزش رو ترک کنیم اگر این چیز مثلا به طور ناگهانی میشود پگاه چی میشود که هیچ کس نمیدونه ضربه چگونه میبیاد این رو هم نمیدونید هستن مثلا در ارگانیسم انسان مثلا جایهایی که اگر با آنها سخت‌تر ضربه رسد انسان میتواند که به هلاکت رسد بله پیش ایبای همین چیزا در امضا میمونیم که ما یک در سلامتی ما یک چیز شبه ما خودمون وقت ما جوابگو میشیم سه بهترین ورزشگری محاربه های تنبتن در تاجیکستان با فکر موین غفوروف با فکری ما خیلی ورزشگران هستن که اوجه هم شناخته است خیلی اعظم غفوروف های اعظم غفوروف سوزای با از کلوبی نو که جوانی نو رفته است نه خوش نظرف نداشته این آینده در سوز میشه و اوجه نفر سیوم نفر سیوم همچنین محمد نعیم این هم اوجه محمد نعیم رو چخی ما میگم که این آدمی هست که این رو ما در امریکا دیدم ما با این در یک زال تمرین میکردیم این آدم هست خودش مهنت میکنه و خودش با دلشی مشقش میکنه این خیلی سپرسمنتو کمان این مردک هم کار میکرد هم میامد مشق میکرد رنگی سپرسمنت خیلی سپرسمنتی که هم کارش میکنه او قبل فرام بشه و با این بیا مهنت میکنه
برای ممکن که آینده جای خوب بگیره. سه بهترین ورزشگر اوید با موریبای تنبتان در دنیا با فکر شما؟ یکم فیودر امیلیانکو، دیوم این جان جون است. و سیوم؟ سیوم ولدن در فکر ما سیوم نسولی. کانر حبیب نمیتونه نه یکم تایولی نشدیان برای که در دنیا نشانتیان. فهمم. بسیار خوب. ما برای موریبایی که شما به نزدیکی دارید موفقیت خواهان هستیم. من تشکر میگم برای شما بگذار آن نیت ها آن آرزویی که شما دارید عملی گردد در عمل جمعیتی موفقیت خواهان هستیم. مخلصی میکنیم تماشا میکنیم ما تمام برای شما موفقیت خواهان هستیم. ما افتخار میکنیم تاجیکان افتخار میکند تاجیکستان افتخار میکند از شما فرزندان برومند و پیش از همه فرزانه ملت تاجیک. سپاس می‌کنم برای اینکه وقت شد کردید برای اینکه امروز آمدید. سپاس برای شما. سرپرستی برنامه امشب لایو شرکت مگافون تاجیکستان میباشد. هست همیانی الکترونی مخصوص که نام دارد مگافون لایو که طریق آن شما میتونید خدمت رسانی های کمونالی جریمه های автомобیل خود و دیگر خدمت رسانی ها رو به طور آنلاین پیوست کنید. بارکشی کنید از پلی مارکت و اپ استور زمینه مگافون لایو رو. نام حساب من بوریس اسمانوف امروز در میان بودند. موین غفورов موین میتونید که تمرینات خود رو با شنوند با تماشابینان با مخلصان خود نیست رسانید. یکم قای با چه حضور آمد نگیم که شما رو در اینجا تکلیف کرده و حضور آمد که مخلصانی که همه وقت در حق ما دعا میکنند دل خرسندان قطعی ما را پیشواز میگیرند در هر جا ما حضور آمد نگیم و ما بخشش در گفتن در تاجیکستان ما سپارسمنت های بسیارن زور همه اکچه که با وای گویم زور پرقوت بسیارن اگه اینجا در نامشون نگرفتیم لیکن چند هستن این سه کسی گفتم ها نامش نگرفتم با رنگ همه بسیارن تاجیکستان خدا مونده. فهمم. تمام. این خطاگیتون رو فهمیدم همگان میبخشن شما رو. ما موفقیت خوانستیم برای دیگر ورزشگران ما هم بگذار نه تنها سوهای سمت موریبه های تنبتان پیش رود دیگر نمودهای ورزش هم در تاجیکستان پیش رود مثل موین غفورов در دیگر سوها هم پیدا شوند و آنها نیز اعتبار و آبرو تاجیکستان عزیز ما رو بردارند. خیر و میخوریم هفته آینده. این بود امشب لایف.